میگویند که این یک پاره متاع عادی است و نشانه ایمان ماست. چرا به این دخالت میکنند؟ ما باشیم میگوییم که این نه تنها متاع عادی است، این یک لطه‌پاره است. بله، لطه‌پاره است. لطه‌پاره ای که با آن چنگ های خانه رو تازه میکنیم. این لطه‌پاره یک جز این نشان ایمانداری بودن نمیتواند. زنه که بدینی به ایمان کافر لعین پلید، انا تو رو کشتن لازم است. انا میکشم. تماشابینان محترم، کمی پیش رویدادهایی که پیش بینی شده بود به وقوع پیوست و افسوس که به خونریزی انجامید. رئیس اتحاد زمان معاصر یعنی صاحب تفکر زمانوی هنگامی وضع گفتن سنگ باران کرده شد. رئیس اتحاد جمعیت که از طرف یک زنی سطردار سنگ باران کرده شد هنگامی واقعا جانش را از دست داده. مرحمت، خوش آمدید. باز بیایید. شنیها آن همین رنگش بسیار زیبا، همین خیلی خودت میدونی، اما با فکرم یگان چیزی خاکسارو نگیر. شاید اینش رو خودت میدونی، اما میتوانی مثلا انا این رو میدونی برای چی؟ چون که مادامی که سطر میپوشیم باید آزاده بشیم، لیکن دقت جلب کننده نباشد. راست میگویی، لیکن من اینش رو میگیرم. من اینش رو سبیل مونت فراموش شده است. همین زن رو چی شد؟ دیدی؟ چی شد است؟ کمی پیشتر همین بود. بیو رفتیم. آموده هستید، سر میکنید. زنان معاصر ترکیه، من به شما همچون رئیس جمعیت
زنان معاصر مراجعت میکنم. از عقیده و تفکر سیاه عصر میانگی رها یابید. و ما شما همینش میزیبند. بله تکرار میکنم. و ما شما همینش زیبنده. میگویم که این یک پاره متاعه و این نشانه ایمان است. چرا به این دخالت میکنید؟ ما میگویم که نه، این یک پاره متا نیست. این یک نشانه تاریخی اسارت و قبروی. آوان که همه همون میدونید این یک لطه‌پاره است. بله لطه‌پاره ای که با آن جایهای چرکینی خانه را تازه میکنه. اما مسئله در این نیست خانمان محترم. این لطه‌پاره نشانه ایمانداری بودن نمیتواند. از این هم مهم است نشانه پیشروی نیست شده نمیتواند. حالا باشد به این لطه‌پاره جزای سزاوار میگیرید. اول این چرکین را از بویهایش تازه میکنید. بگذارید اعتراض کنن لیکن به نمایش گذراندن اجازت ندید. فهمو؟ انا بینید این چیزی که این سطر سزاوارش میباشد. خانم خواهش میکنم تنها اجازت معنی داد کنی را دارید. سخنرانی میکرده باشید مرمت اما نمایش ایشان ندید و این اجازت قانونی ندارید. ما را به پیشگیری نمودن مجبور نسازید. حاضر در حضور همه شما این لطه‌پاره را آتش میزنید. گوش کنید خانم، لطفاً خاتمه دهید. به نمایش اجازت ندارید. کناریس خلال نرسون. زنان بدینی به ایمانی لعنتی، با کدام حق شما این کار رو کرده ایستاده اید؟ شما خود را کی میحسابید؟ حالا ایستید. خانم گوش کنید. سخنرانیشون به آخر رسیده باشد. التماس پراکنده شوید. شما کاردار نشوید. حالا ایستید. ما یک انقلاب کنیم که تو بر اینها رو چخل که این روی مال رو آتش زدی آتش میزنیم. خواهر جان آرام شوید. به همین هم خواستی آنها بین ما بلبله انداختن است. کاری تو نباشد کاردار نشو. تو هم در آتش جهنم میسوزی. من با تو. با اغواگری هایشون فریفته ایوا نشوید. جان بیا رفتیم. التماس. کامران خوبم سردار چیزی نیست. پراکنده شوید. روید از اینجا. با اون طرف رفت. کامران بخیز خیز. آدمان رو پراکنده کنید لیکن آرامانه. ببخشید. هیچ گپ نه. یوریدی هم؟ تشکر زیاد لازم نیست. ایستو. پلیس. تماشاگران گرامی، چند لحظه پیش واقعی عجیبی رخ داد. رئیس اتفاق زنان معاصر پروفسور اسین بکریان به هجوم ناگهانی گرفتار شد. حالت اسین بکریانی که به هجوم زنی سطر پوش گرفتار شده بود حالا خوب است. زنی سطر پوش از جای واقعه گریخته نتواند. به کار می آمده باشد جناب. بسنده نیست و من بسنده نیست. جناب عجایبات گذشت. این رو باید میدیدید. تماشا کرده؟ از کدام شبکه؟ بسیار خوب. بسیار نقص. نه به ما چیزی نشد. نمایش سطر سوزانی نشان دادیم.
мас'улона аз як ду нафар баёнот гирифтамду. халос. як тараф охир кори муҳим дорам. чӣ ҳошуда истодааст? ҳайрон мешавие? нағз ки аз байн рафта истодам. гӯё ягон чизи муҳим бошад. ин набин, гӯё ин роҳ ҳам аз онҳо бошада? куҷо мешитобӣ? занак робин роҳро аз худ мешуморад. исто, ҳозир ман ба ту нишон медиҳам. оинатро фарод. ту ба эро равӣ чӣ? дар ин ҷо чӣ кор мекунӣ? мошинронӣ куҷою ту куҷо? калла барам. ту аввал қоидаҳоро омӯз. ба куҷо меравӣ? ба куҷо? чаро ба ту роҳ медодам? охир ин чӣ гап? бозӣ карда истодаӣ? анна ба ту калла барам. мошинрониро ки ба ту ёд дод? ту ба қишлоқ рав, ба қишлоқ. 10 то кӯдак кун ту, 10 то. худоё ин чӣ хол аст? инро бинед дар рӯзи равшана даҳшатро бинед ӯро мекушад. канӣ рост равед. чуқур нафас кашид. бисёр хуб. ана ҳамин хел. ором шавед. саратонро қафо пардоед. ана ором шавед. бисёр хуб. ягон гап нест. ором шавед. ин зан магар девона шудааст? нахотки зан. ин чӣ ҷаҳолат аст? ҳатман бо пулис хабар додан лозим аст. шояд ӯро кушта бошад. ин чӣ ҷаҳолат? худоё ин рӯзҳоро ҳам дидемам. нафасатон кушода шуд? ба осонӣ нафас гирифта метавонед? бисёр хуб. тамом. тамошобинони азиз, бо сиёми майдонед. афсуски рӯйдодҳои пешбинишуда паси ҳам ба рӯи навор меоянд. баъд аз хабари муҳими дар давоми рӯз пешкаши шумо кардаамон, яке аз қаҳрамонони хабар, раиси иттиҳоди занони муосир профессор Эсен Бакарён, баъд аз 2 соати суханронияш дар канори яке аз кӯчаҳо аз тарафи як зани сатрбанд роҳаш бурида шуда, аз мошин бароварда лату кӯб карда шуд. ҳоло ба навори бо камери телефон сабт шуда таваҷҷӯҳ намоед. чӣ хеле ки шумо низ шоҳиди ин наворҳои даҳшатовар мешавед, профессор Эсен Бакарён аз тарафи як зани сатрбанд рӯи замин афтонда шуда, сипас ошкорона лагаткӯб шуд. ҳолати профессор Бакарён дар чеҳрааш аён аст. таассуроту андешаҳои шумо тамошогарони азизро интизорем. ҷонон, лабайзаҷон. хуб. чӣ? ин як услуби тиббӣ? зеҷон, ту чё мегӯӣ? нафаҳмида истодам.
дугонат? рафиқ сардор, ҳодиса дар васоити ахбор дард шудааст. гӯш кунед, вай наворҳоро аз телевизион тамошо кардам. ман духтурам. кори онҷо кардаи ҷонон ёрии аввалинест ки дар тиб қабул шудааст. ва ҳангоми дар гулёрус мондани ягон чиз истифода мешавад. шумо полисҳо низ донистанатон лозим. воқеаро ба пуррагӣ намедонам, аммо эҳтимол ӯ баъзан ёрӣ медод. дуруст, лекин дар навори телевизионӣ бо пояш ва пушташ мезад. бинед, аслан дар ин ҳолатҳо бо пой ҳам мезананд ки ҷонон ин корро кардааст. маълум мешавад ки чизи русмонда аз гулӯ нафтидааст ва ӯ маҷбур шудааст ки бо пой занад. агар нияти бад медошт, пас чаро пойафзолашро кашида задааст? бо пойафзол ҳам задан мегирифт, ҳамин тавр не? ҷонон, гуфте диққатамро ҷалб кард. хонум дугонатон мешавад? бале, дугонаи мактабиам. ӯ низ мисли ман дар як беморхона духтур аст. шумо духтуред? дар баёнотам гуфта будам, он вақт ба беморхона барои як кори оҷиле расиданам лозим буд. комиссар, ҳодиса аён аст. хонумро наҷот додааст. таркиби ҷиноят вуҷуд надорад. баёноташро гирифта ӯро раҳо кунед. сардорам, прокурор низ мехоҳад баёноташро гирад. ки ҷаноби суҳа? бале. хавотир нашавед, ман ба ӯ гап мезанам. سیامی ما کار خوب کرده است. دومن جان، баъзан ҳама чизҳоро омода месозӣ ва намешавад, лекин баъзан бошад чизи мехостагиат ногаҳон ба оғӯшат меафтад. барои ҳамин ҳаёт сюрприз набуда чист? لیکن به دست افتادن میده که ما خوب نشد. аз номаш маълум, одами майда корҳои майдачӯйдаро анҷом медод вақти кор ношоямиаш расидааст. اما جناب، امنیت از همه کارهای شما با خبر بوده است. думам, ту пеш аз нафақа баромадан низ ҳамин хел воҳима чӣ будӣ? ором шав. полис бедалил ягон чиз карда наметавонад. қонунҳо ба онҳо монеъ мешаванд. бигзор донистан гиранд. полисҳоро ҳеҷ дӯст намедорам, лекин ба росткорияшон ҳайронам. ин дигар тарафи масъала. хуб, майлаш. آغوشخانه‌های زیاد در هر سوی ترکیه پهن شدند. اینها محصول سالهای طولانی است. یگان تایش از دیگرش خبردار نیست. اگر مجبور شویم یک تایش را قربان میکنیم و با همین مسئله حل. تو باشی میترسی ما با امنیت در این باطلاقزار مگس کشی میکنیم. انا همین طور. لیکن جناب، میان رفاهای در مطبوعات داشتمان را نیز میدانستند. میدانید که ما با آنها علاقه زیج داریم. توفه هایمان تیار شد؟ بله جناب. نقص روان کنید. چرا شرمنده می شدیم جناب؟ گوش کنید جناب پروکورور. خانم دکتر است. یاری اولا نشان داده است. واقعا نمیسلی نشان داده وسایت اخبار است. برعکس شما در حالت بسیار مسخره آور میمونید. میبینیم. چه حال داری؟ والله از دم مرگ بازگشتم. قریب بود که میمردم. توبه گوی. از دهانت شمال برد. تو به ما لازم هستی. با وی زن چی شد؟ چی میشد؟ بسیار مشهور شد. روز در خبرها با کلتک‌هایی به تو زده است. کلتک؟ لیکن حقیقت را چه خیلی که ما نشان دهیم همه خیل نشود. من به خانه رفتن میخواهم. یعنی چی خیل باور نمی کنم. امشب در نظارتخانه خواب می رود؟ مگر یگون کسی میفهمیدگی نیست؟ آخر کاری کرده جانان عیان است. گوش کنین، قرار پروکورور است. واقعیت توسط اخبار که پنج شد رنگ دیگر میگیرد. چاره نیست، منتظر میشویم. اکا جان، از همه بدش جانون یک کودک مکتب رفت دارد. با بالای این شوهرش نیز در خارجه. آخر حال کودک چی میشود؟ نباشد این خیلی میکنیم. تو کودکش رو گیر و به خانه ما رو. خوب
بیا همینم رخصتی تو سر شد. سر شد. اسین خانم در پیش دروازه خبرنگاران زیادی هست. هوشیار باشه. خواهد از دروازه احتیاطی بروید. تشکر. اسین خانم حالتون خوب است؟ تشکر. یاری دهم. کمی بالاتر ایستگاه تاکسی است. شما رو به اونجا برم؟ شما کیستید؟ خب هر کی باخت با دیگرش شتامگاه میخرد. در دوبای شد میلش. خیر بای بای میلش. درآید. جنابی اگمن مهمان داریم. کی؟ جنابی که ماهی گذشته آمده بود، همان شخصی که نامش رو نگفته بود، هدیه آورده بود. فهمو تکلیف کن. مرحمت. خوش آمدید. مرحمت شدید. پیشوایمون به شما سلام گفتند. این را برایتان فرستادم. این چیزی است که کیها شما میخواستید. او چرا زحمت کشیدند. شما نیز با آن کس عرض سپاس مرا رسانید. اصلا این بیگاه شما را انتظارم. این بیگاه؟ در کجا؟ یعنی ویزن در حقیقت به شما حمله نموده شما رو زد؟ حالا در این موضوع صحبت کردن نمیخواهم. برای تا خانه آوردنتان تشکر. نمیارزد. اگر صحبت کردن خواهید زنگ زنید. شب و روز هیچ فرقی ندارد. برایتون سلامتی میخواهم. تشکری زیاد. پیشوا برایتان فیلمی با دخترکان خورد به نوار گرفته‌تان روان نمودند. خیالم کمی بپرده نموده است. چطور؟ از کجا دسترس کرده باشند؟ عجبا. پیشوا در کلکسیشان فیلم زیادی دارند. این را به شما برگرداندم برای خبرهای امروزه. لازم نبود. من با خواهش دلم آماده کردم این خبرها را. در دستشان باز فیلم‌های زیادتان است. از به خردسالان میل داشتنتان حیرانم. خیالم این بیگاه شما را انتظارم. لیکن چی؟ اوچم این شب نمی آید. امشب در یک جا ایستادنش لازم. برای همین امشب با ما میمانی جانکم. اوچم چرا زنگ نزدن؟ شاید تلفنش رو فراموش کرده باشد. شکلات میخواهی؟ نمیخورم. الپرل لبای 1 دقیقه اینجا بیا.
چی شد آچه؟ نه از بازی آمدم. کنی گزل جان رو گیر یک جای بازی کنید میلش؟ آچه؟ الپرین اوف خیلی میلش. گزل جان انا بین الپرین اکاد با تو کامپیوتر بازی نشون میدید. بازی کردن میخواهی؟ ها. کنی بچه درون دروی. بیا جانکم با تو کرتا دوزم. با تو غذایی هم. خوبش برد. کنی خوب بود؟ البته شیرمکیده آرام شد. برای روحی مادر این طفلکی بیگناه از طرف هنیرپا 41 بار خواندن سوره یاسین بسیار نقص شد. برای رفته ها از همه چیزی بهترین دعا است. مندرس هم دعایی برایش کرده ایستاده امان را معقول کرد. معقول کرد؟ یعنی چی خیل؟ گویا در خوابم. یعنی در خوابتم. حلیمه جان یک فرزند داشتی اکنون 2 شد. مادرت نیز هست باز کار هم میکنی. حالا باشد مسئله جدا شوی برآمد. اکنون مرد خانه هم نیست. خدا را شکر سنبول هست یاری میدهد. شمایان هستید کو؟ کی روز؟ گویا احوال تو از من بهتر باشد. تو هم مردی خانه نداری. کودک هم داری. باز کار هم میکنی. لیکن کاری تو مشکل تر است. چی کار کنم؟ معلوم می شود که رزق طفلیتی ما همین خانه می برآمده است. برایمون وزنی نه برکت. حلیمه جان دخترک خوب هستی. اصلا اپا جان من درباره تو همین خیلی فکر میکنم که به همه چیز نظری نیک داری و به همه سختی ها تاب می آوری. رحمتی مندرس اکم خیلی خوشحالی بودن که همین خیلی زن نصیبشان شده است. هر شب پدرش را در خوابش می بیند. گویا شکلات می داده است. می گوید که یگان بار چنین شکلات ها را ندیده است. ایست من می بینم. شین حلیمه. خوش آمدید رفیق سرکمیسر. از برای خدا شین خواهش میکنم. مرحمت شین. نه وقتم تنگ. چای بیارم؟ نه تشکر. این میدچه ما شما را آرام نمیماندگی است. نه برعکس. فاتح بسیار کودک آرام است. حلیمه راستید در پیش تو در خجالت هستم. به این هم دردی سرت از حد زیاد است. رفیق سرکمیسر چقدر که نجیب سردار گفته بودن ما گروهی یاری رسانیم. نه تنها در وقتی کاری بلکه همه وقت و در همه جا. وظیفه اولین درجه همون یاری دادن است. من برای خانه کمی میده چیده گرفتم. بعد تپوش های کودکانه نیز گرفتم لیکن نمیدانم درستش را گرفتم. باید برای کودک نوزاد میگرفتید اینها کلانم. نخود یا الله. در ما هست مشکلی ندارد ها میکنیم. تشکر اینطور باشد به من اجازه. تلفنم همیشه کار میکند. اگر یگان گپ شود البته زنگ زنید. خیر خدا شما حافظ. بخیر. رفیق سرکمیسر باری دیگر هم دردیم را قبول کنید.
خطاهایت زیاد است اگمن، خطاهایت زیاد است. این چی خیر سلوه خودش؟ جناب به همینم برای سرلوه نوشتهمون اعتراض زیادی کردند. من حاضر اعتراض را. سرلوه باید شمشیر بر این شود، باید ببرد، نقش ماند. با تو خبرنگاری رو همیشه من یاد دیم مگر؟ از شما بسیار چی آموختم جناب. دومان با ما شراب بیار. با چشم جناب. ببین، حسی واهمه انگیز زلزله را تشکیل کردیم. از روی خبرهای آنها. مرحمت جناب. تشکر. اینها رو با من نقل نکن. بله، زلزله. زلزله؟ میخواستم که در استانبول چنان یک زمین لرزه شود که 1 میلیون، 2 میلیون، 3 میلیون آدم بمیرد، بی سر و سامانی و واهمه به میان آید. خلق گشنه و تشنه ماند، به بانک و مغازه های ویران شده هجوم کرده به یغما برند، یک پاره نان هم نیابند، برای یک لقمه نان یکدیگر را کشند. دولت عاجز ماند، بگذار قیامت و بی سر و سامانی شود. من همان زمان گروه های علاهیده ما به میدان می برایند. با آنها بعضی قوه را بیدار نموده اداره دولت را از دست این غارتگران و پابرهنه ها می گیریم. دولت را از خود می کنیم. از خدا این را می خواستم. کاش که می بودی. از او این را می خواستم. اگر دوستم این سو می آمد، در زیر زمین 50 کیلومتر از 100 کیلومتر از چنده باشد ماده ترکنده گذاشتم می کفاندم. همین شهر، همین دولت پریشان شود گفته. جناب، ما به همین هم در بین خلق بعضی خبرهای دهشتبار پهن می نمایم که شور و ولوله برمی انگیزند. این را به من نقل نکن. اینها مانند ویروسی، زکام خیتای و دیگر از جنگ پسیخولوژی می باشند. اینها را چرا نقل کردم؟ اینجا نشسته زلزله که در آن 3 میلیون آدم می میرد انتظار شده نمی توانیم. این زلزله را سلوه های روزنامه تو و خبرهای زودپند شونده تو به میان می آرند. با فکرت از همه سلاح دهشت آور و تاثیربخش کدامش است؟ من از کلاشنیکوف AK-47 بهتر یگان سلاحی رو نمیدانم. شما چی؟ از سلاح آنقدر خبر ندارم جناب. فکر تو چی؟ نمیدانم جناب. در اصل اگمن، تو میدانی اثرهای صنعتم را که همچون خوابی برایت روان میکردم، از یک طرف همین، از طرف دیگر این، یعنی تلویزیون. سبب این بیگاه شما را دعوت کردنم نیز همین است. به نزدیکی جنگی را که تأثیری ترکنده دارد آغاز میکنید. شما نیز زیر دستتان بوده را با طرز اعلی به کار میبرید. امرتان به چشم جناب، لیکن کارها چنانن که ما مثل پیشتر کمی به دستگیریتان احتیاج داریم. باز چی خیل دستگیری؟ خوردگی در پیشت، نخوردگی در پست. مثلا همین جناب، سایت های اینترنتی، روزنامه و شبکه های دینی غلاغله میبرارند.
هر یک خبرمان زود آشکار می شود. آدمان بسیار زود کار می کنند. این خیل از یک دو ویران کننده ها می‌هراسته باشید. گوید که دانیم و شما را به یگان جا به استراحت روان کنیم. البته به همیشگی چی گفتید؟ لازم نیست جناب، ما گفته هایتان را فهمیدیم. امید دارم. او мендо ба хаёлам ҷои хоб ва роҳат меистостам. маро чӣ тавр ёфтед ҷӯраҷон? ҷӯраҷон, кори ман ҳамин аст. кори шӯъбаи шуморо мо камтар медонем ку. як ноништа кунем гуфтам. гир. ташаккур. барои чӣ лакат задед? барои дар мазор хобиданам? не, барои бо шикам хоб буданат. воқеаро фаҳмидам. ҳамдардиямро қабул кун. аллоҳ таоло ҷои янgamро ҷаннат кунад. шаҳид шуд, худо раҳмати. иншоаллоҳ шаҳид шуд. ту дар куҷои ҷӯраҷон? баъди ба Истанбул омаданам фақат туро мекобам. занг мезанам, ҳеҷ ёфта наметавонам. ҷӯраҷон, дар таххона зиндагӣ мекунӣ агар? ҳамин хел. аз паси арифони бадкорем. бӯи онҳо аз бӯи партовгоҳ ҳам бадтар аст. худо бахшад. тавба, тавба. дар пеши ин неъмат даҳонамро вайрон кардам. гир кремпанир низ ҳаст. чӣ рӯзҳое буданда зери як кӯрпа мехобидем. ту тамоман тағйир наёфтаӣ? замоне буд гӯшат парешон, дар мазор омада хоб мекунӣ намедонам. ту дар мактаб ҳамин хел будӣ магар ошно? худат чӣ? ман ҳамчунин. барои миллатамон ба даруни оташ низ медароем. ягон ҷоят месӯзад албатта. ба фикрам хонадор нашудаӣ? ҳоло ин корро мон. як мавзӯи бисёр муҳиме дорам ки бо шумо бояд суҳбат кунам фаврам. хуб? шумо яъне киҳо? бо шӯъбаатон. зейҷон, писарчаам куҷост? аз ин ҷо баромаданатро набинад гуфта каме болотар дар як ҷо нишастанд. хавотир нашав. майлаш. хел намешавад. писарат туро дар ин ҳол бинад чӣ мешавад? гирья накун. рафтем. биё. ҳамкасбон ва ҳозирини муҳтарам, дар бораи дастгир кардани гурӯҳи вулкан бе ман ҳам хабар доред. бояд ки ин нобакоронро ҷустуҷӯ кунем. қариб ҳамаи аъзоёни ин гурӯҳро медонем, ҳатто пешвояшонро низ. шахси пешво мегуфтагиашонро низ медонед? албатта. ман ҳамчунин тахмин доштам. ин одамон баъди ба мансаб расидан аз худ мераванд. не рафиқ сардор, баъзеҳояшон табиатан палиданд, модарзод. хайр агар ҳамаи гурӯҳ маълум бошад, чаро дастгир намекунед? рафиқ сардор, ин гурӯҳе ки вулканов дорад бо тамоми гурӯҳҳои ҳамтои худ ва бо дигар гурӯҳҳои ҷиноятии пинҳонкор, бо ташкилот ва ҷамъиятҳои халқӣ, бо гурӯҳҳои калон, хурди маҳаллӣ ва ҳатто бо баъзе аз мансабдорон ҳам ҳамкорӣ мекунанд. инчунин бо баъзе аз ҷамъиятҳои ғайриқонунии пинҳонӣ низ. ҷамъият? ҷамъияти пинҳонӣ? мо аъзоёни ҷамъияти сулҳ, бародарӣ, одамгарием гуфта, аз чӣ бошад тамоми вохӯриҳояшонро пинҳонӣ мегузаронанд. бисёр сирҳое доранд ки ба халқ ошкор намекунанд. ман будани номҳои ба ин ҷамъият аъзо будагиро мо намедонем. дар он асосан шахсони обрӯманд аъзо мебошанд. чанд то ҷамъиятҳои пинҳонӣ вуҷуд дорад ки на ҳамаи онро мо медонем.
آنها همانه که این طور. این میدانسته کو مشهور بوده است. دان اگر در داخل یک جمعیت آبرومندان باشند و کارهای پنهانی باشد، دان که در آن کارهای غیرقانونی جای دارد. بله، اما چه خیلی که گفتم با تمام این گروه ها در علاقه زیج می باشند، مخصوصا طبقه حاکم برای در داخل اداره کارها ننمودنشان دقت جدی نشان می دهند. یعنی و میدونید که ما همچون کارکنان امنیت خودسرانه آنها را دستگیر کرده نمیتوانیم. بعد از پیدا نمودن دلیل های بسنده و با اجازت پروکراتورا هر کسی را که باشد زیر نظارت میگیریم. به هر حال سبب امروز در اینجا بودنمان اهمیت خاصی دارد. نسبت خبری که به ما رسید وضعیت بسیار خطرناک است. چه خبر؟ در بین مردم فتنه انداخته نمایش‌های فتنه انگیز برپا میکنند. از روی خبرهای گرفته‌مان گروهی با نام ولکان نقلیات کلان مسافربر را یعنی کشتی قطار اتوبوس را آتش میزنند یا در آن جایها بمب میترکانند. اینچنین به شخصان منصبدار سوء قصد کردن را به نقشه گرفته‌اند. اما همین نمایش‌های اولا فتنه انگیز خیلی و خیلی مهم است. چی میشود؟ یک رکتور را میکشند، حتی از داخل تشکیلات خودشون. تخمین داریم که امنیت شما را زیر نظارت میگیرد. برای این هر گونه سفسطه ها را نیز بافته میتواند. شاید یگان چیزی را بهانه کرده به شما یک محافظ هم میدهند. پیشوا مخصوصا با دقت شدنتان را تاکید کردند. ویروس هم یک داشت آمده بود، یک سرداره در همان مسئله تنسل روی راست ما را تردید نمود. از کارهایتان با خبریم، زیر نظارتت گفت. بله، شاید به واسطه شما بعضی چیزها را فهمیدنی باشند. حتی به شما سوء قصد نیز کرده میتوانند. با دقت باشید. پیشوا محض همین را گفتند. یگان تکلیفی از امنیت آمده را قبول نکنید. خوب. از روی خبرهای گرفته امان سوی قصدچی نیز معلوم است. سببی در اینجا با شما شعبه های ترور، شعبه زودعمل و شعبه تقویت این خبرها رو گفتنم همین است. زیرا این جمعیت به دایره کارگردی همین شعبه ها تعلق دارد. در ورقهای به شما پیشنهاد کرده معلومات های آید به سوی قصدچی پیش بینی کرده امون هست. آن شخص به بلاغت نرسیده است. از 18 ساله خورد است. ولی مثل واقع سال گذشته این تاکتیکا این گونه آدمان رو فریب دادن آسان. شاید به خاطر چی این کارو کردنشون هم نمیدونسته باشه. بله، از روی خبرهای گرفته امان سوی قصدچی بعد اجرای سپارش از بسر و سامانی استفاده برده میگریزد. اگر گریخته نتواند در محبسخانه با دارو یا که با یگان واسطه دیگر او را دیوانه میکنند. حتی ادوکاتش نیز تیار است. وای هم از همان تشکیلات است. البته تشکیلات ولکان همه گونه احتمالیت را به نظر میگیرد. مثلا از جانب ما در نظارت بودنش را نیز میدانند. از همین سبب بعضا معلومات‌های نادرست آید این کار گرفته امان ممکن است. کدام از معلومات‌های گرفته امان درست، کدامش برای فریب است، فهمیدن امان مشکل، زیرا با وقت مبارزه میبریم. خوش درباره کی و در کجا شدن سوی قصد یگان معلوماتی هست؟ چه خیلی که گفتم از سبب سربسته کار کردنشون معلوماتی عمیق گرفتن مشکل است. با اطراف معلومات‌های زیادی افلاسی را پهن میکنند. برای خبر نشدنمان یعنی بین خود خبرهای رمزنویس استفاده میبرند. خبرها با واسطه خطکشان‌های مخصوص میرود. گوش کردن توانیم گفته طبقه‌های بالایی تا حد امکان تلفن استفاده نمیبرند. تنها طبقه‌های پایانی و کارپیشبرک‌هایشان تلفن استفاده میبرند. به همین هم اکثریت آنها برای کی کار کردنشان را نمیدانند. در خصوص سوالتان باشد نجیب سردار، درباره وقتی سوی قصد هرچند عمیق نباشد هم احتمالیت پرقوت آید به وقتی سوی قصد موجود است. پگاه رکتور آید زیر خوف بودن طرز زندگانی سزاوار و سرزنش کردن اعضای استادان همان دانشگاه اسین بکریان در نزد وسایط اخبار سخنرانی میکند. احتمال به تشکیلات ما نیز اشاره کند. یعنی این گونه کارها همیشه همین خیل پیشکش میشوند. میدانید که پس این سوی قصدچی در زیر نظارت هست؟ خبر گرفتیم که به استانبول آمده است، اما آید جایش هنوز معلوماتی عمیق نداریم. همین که معلوم شد شما را خبردار می‌سازیم. خب هدفشون کیست؟
ректор Яман Кирҷаалӣ. ҷаноби ректор мусоид нестанд. гӯш кунед хонум, ман ҷаноби ректор дар дарун аст ё не гуфта пурсидам. мусоидат гуфта напурсидам. охир ин хел намешавад ки дар дарун аст гуфтам. ҷаноб хоҳиш мекунам, ҷаноби ректор мусоид нестанд, илтимос. чӣ гап? шумо чӣ кор карда истодаед? ба ҳуҷрам чӣ хел беиҷозат медароед? хонум, моро бо ҷаноби ректор танҳо гузошта метавонед? зуд берун бароед. гӯш кунед ҷаноби Яман, барои вақти пур аз ишқу муҳаббататонро буриданам узр мехоҳам, лекин дарҳол вохӯрданамон лозим. ба сардор буданатон кордор нестам. посмонҳоро хабар медиҳам. хостагиатонро кунед, лекин аввал бо шумо суҳбат карданамон лозим, лекин танҳо. оҳистатар, خواهش ман دارم худам برای- меравам. алло, посмонҳоро. ҷаноби Яман, бо шумо нағз унс мегирем гуфта наметавонам, аммо шумо низ бидонед ки ин як масъалаи шахсӣ нест. шуморо намешиносам, на кор дорам. аз сабаби кор роҳҳоямон ба ҳам рост меояд. дар ин ҷо баъзе фаъолиятҳои ғайриқонунӣ аст. кофтукови онҳо бошад зери доираи фаъолияти мо аст. шумо ректори ин донишгоҳи бузургед ва медонем ки ба баъзе воқеаҳои ғайриқонунӣ вобастагии зич доред. исбот карда наметавонед. ҳоло дар даст танҳо як-ду шоҳид дорам ва миқдори лозима далел ба даст дорам, дастонатон занҷирбанд мешавам. вале имрӯз ба ин ҷо барои ин наомадам. нигоҳ кунед, маро навз гӯш кунед. як хабар гирифтем. пагоҳ ба шумо сӯи қасд мекунанд. чӣ? дар поён 3 коргарамон ҳаст ва шумо ҳамчун муҳофиз таъин карда шуданд. не, ба ман муҳофиз лозим не. бинед ҷаноби Яман, агар полис намебудам ҳам ва шумо бар ин одаме ки ба ин қадар ифлосиё олуда шудааст инро мекардам. барои ба бесару сомониҳо надар омадани ин давлат ҳама чизро мекунам. шумо бар инҳоро низ муҳофизат ва посбонӣ кардан вазифаам аст. намефаҳмед магар сабаби шуморо куштан хостанашон давлатро нотинч кардан мебошад. маро куштан ба кӣ фоида мерасонад? куштан не, фармудан калимаи дуруст мебошад. фармудан? маро куштан мехоҳанд магар? вале кӣ? бисёр, аммо шахсони ба шумо наздик буда. ин одамон бисёр инсонҳои хатарноканд ва чашмонашон тамоман ғарқи хун мебошад. ҳамонҳо бисёр шахсони палид ҳастанд ва аз куштан намеистанд. аз рӯи хабарҳои гирифтаамон ин ҳилагарон техникаҳои калони мусофирбарро, поезд, киштӣ, автобусҳоро, оташ заданро ва шахсони мансабдор суиқасд карданро нақша кашиданд. ҳоло ҳам намефаҳмед магар мақсадашон ошкорост, байни халқ нотинҷӣ баровардан аст. ҷанобон, ба ман даст расонед месӯзед. ман полиси давлатиам ва ин ҷо ба ҷаноби ректор зарар додан наомадаам. ба мо 5 дақиқа иҷоза диҳед. ин сафсата аст. ман муҳофиз намехоҳам. донишгоҳамон посбон дорад. дар донишгоҳи мо чунин воқеаҳо рух намедиҳад. ин ҷо донишгоҳи пешрафта аст. аз муҳофиз нахостанатон эминед магар? не, намехоҳам. михел бошад, ба ин варақи расмие ки таклиф ва пешниҳоди моро рад намудед имзо кунед. лутфан ҷаноби Яман хуб биандешед. ба фикрам кундфаҳм ҳастед. дароед.
маро пурсидед ҷаноби эгемен? бале гузаршин рано. се сол аст ки дар ин ҷо кор мекунам. бори аввал ба ман мушарраф шуд ки ба ҳуҷратон дароям. хеле аҷиб будааст коллексиятон. бале барига мемонанд. шуғли як калоншавандаи ҳурмат мекардам. рости гап ба сохти майнаи сари ҳамон калоншаванда мароқам омад. пагоҳ барои гирифтани хабаре меравем. воқеаи бузурге хоҳад шуд. яъне чӣ хел? хабар нашуда ба хабар меравам? хабар мешавед. хабари таркандае. нафаҳмидам. яъне мо хабарнигорон баъд аз ба вуқӯъ пайвастани як воқеа хабар намекунем магар? гӯш кун раъно. бо падарат дӯст ҳастам. барои ҳамин ҳам туро интихоб кардам. ба ҷои гуфтаам меравӣ ва хабари саҳифаи аввалро ту тайёр мекунӣ. фаҳмо? саҳифаи аввал? бале, саҳифаи аввал. хайр чӣ кор кунем ки дуруст шавад? фикре ба сарам омад. нақшаи махсус кашиданамон дар кор. нақшатон чист намедонам муҳтарам сардор, лекин пагоҳ дар донишгоҳ намоишҳои баҳорӣ мешавад. яъне рӯзи интихобшуда аз рӯи истирадагӣ бисёр дуруст аст, лекин барои мо бисёр ҳолати ногувор аст. намоишҳои баҳорӣ? тамоми сардорони гурӯҳҳои қисми тақвиятро 1 соат пас дар маҷлис дидан мехоҳам. саломат бош ҷонакам. ҷаноби сардухтур низ саломат бошад. ин телефон ҳеҷ хомӯш намешавад. беҳис занг мезанад. дӯстон бисёр дастгирӣ карданд. ташаккур ба ту ҷонакам. касе омад ҷонакам. хайр, то боздид. салом. салом, хуш омадед. нороҳат кардам ҷанон хонум? не, ин тавр нагӯед. марҳамат дароед. не, ман намедароям. хоҳиш мекунам. хайр, майлаш. марҳамат. ин писарчам. рав бозӣ кун ҷонакам. марҳамат, бишинед. шумо чӣ, дар хона бесатр мегардед? албатта. ба ин хел омаданам маро маъзур доред. хотираам хуб аст. ҳангоми баёноти шуморо гирифтани полис суроғаатон дар хотира монда буд. астағфируллоҳ. чой менӯшед? ташаккури зиёд. ҷонон хонум, шумо маро наҷот додед. ин кори тақдир аст ё ки тасодуф? дигар кас мебуд ҳам ҳамин тавр мекард. не, ин хел нест. қариб мурда будам. барои ба ҳаёт бозгаштанам аз дастатон меомадагиро кардед ва шуморо боз барои ин ба маҳбас кашидам. лекин ман дар асл барои ин ба наздатон наомадаам. барои аз шумо узр пурсидан омадаам. 50 сол аст профессори ҳуқуқшинос мебошам. лекин одамони дар як ватан зиндагӣ мекардагиамонро шинохта натавонистам. аслан ин ниқобе буд. гӯё чашмонамро парда гирифта буд. ин хел нагӯед. шояд мо худро ба тарзи лозимӣ нишон дода натавонистем. не, ин аз хушбиниашон. ҳақиқатро дида натавонистам. кош аз ҳамаи он заноне ки нисбаташон бадӣ кардам барои интихоби дину имонашон забон дароз карда будам узр пурсида метавонистам. барои асири бадгумониҳоям шуданам. барои онҳоро бадахлоқ гуфтанам, ҳолон ки худам бадахлоқӣ нишон додам.
инро бинед. дар деворатон яке аз расмҳои дӯстдоштаи Кандинский овезон аст. айнан мисли ҳамин дар хонаи ман низ ҳаст. ин бар фикратон аҷиб нест магар? як беодобӣ нишон дода чӣ қадар инсонҳои самимона имон овардаро сатри пӯшидаашонро оташ задам, ҳақорат кардам, дашном додам, озурда хотир намудам, ранҷонидам. илтимос ҷонона, аз номи онҳо ҳамин ҳадияамро қабул намоед. умедворам ки аз ин пас ҳамин сатри нафис байни мо мисли девор намешавад. шумо ягон айбе надоред. чӣ хеле ки гуфтам, шояд мо ба тарзи лозима худро нишон дода натавонистем. шояд баъзе амалҳоямон нафратовар намояд. шояд рафтори дурусте карда натавонистем. не ин тавр нагӯед. чӣ хел ин қадар хуб метавонед бошед? чӣ хел? омаданамон айб нашуд магар? мемондем худашон танҳо суҳбат мекарданд. ин хел мешавад магар? ман янгаи зеҷон ҳастам, лекин модараш ҳисоб мешавам. тӯй нашуда танҳо монда намешавад. дар замони мо ҳамин хел буд магар? воллоҳ мегӯям ҳа, вақте ки бо наҷиб фотиҳа шуда будем, ягон бор танҳо ба берун набаромадам. аз дурӣ ҳам не ҳа? наҷиб ака бисёр хашмгин шудагистанд. не хашмгин нею, шарм медошт. наҷиб шармгин аст. шарм медошт ҳатто ба рӯям нигоҳ кунад. эй зеҷон, худамро роҳат ҳис намекунам. чашмонашон ҳамеша сӯи мост. дасту поям бо ҳам мепичанд. бароҳат бош. чӣ хел ин ҷойҳо маъқулат шуда? ҳоло ба манзараҳои зебои Истанбул нигоҳ карда истодам. куҷо будааст? чашмонат? чаро хандидӣ? ҳеҷ. илтифотат хандаамро овард. ош. ин бисёр бачаи хандаовар аст. хаёлам аниқ лаванд аст. биёед ғайбат накунем. аллоҳ таоло бахташонро диҳад. оча лабай ҷонакам, пахта қанд гирам майлаш. пули майда дорӣ? не бад мегирем. кани шарбататро нӯшидааист? зеҷон, ба худо ки талаффуз кардани номат хушам меояд. хайр майлаш, мо пагон ниҳоят оиладор мешавем. бале. зеҷон, ягон воқеа рух намедиҳад? зеҷон, нафаҳмидам. номамро бисёр такрор карда ҷумла сохта истодаи магар. ака, ба наҷиб сардор бовариам намеояд. пагоҳ, яъне ин масхарабозиро мекунем магар? ҷаноби аман, агар имрӯз шуморо тарсонда бошам узр мехоҳам. майлаш, муҳим нест. ҷаноби аман, нақли рӯзона кардаамро нақс фикр карда бароед ва инро гиред. ин чист? дар хона мебинед. лутфан гуфтагиҳоямро фаромӯш накунед, ҷаноби аман. шаба хайр.
لبای یک مهمون دارید جناب. کی بوده است؟ چی گفتنم را نمیدانم. یمن дар куҷои хато карда истодаӣ? кӯр шудаем. биё инро қабул кунем акнун. ман ба ҷамъомади пагоҳи рӯзӣ намеравам. маро маъзур дор. بیایید جنگل رو دوست داریم. یک نهال یک انسان. مرحمت گیرید. شما هم گیرید. گیرید. یک نهال یک انسان. مرحمت گیرید. جنگل رو دوست داریم. یک نهال یک انسان. مرحمت برادران بیایید گیرید. احوال قسم تقویت را بین. مسخره بازی کرده ایستاده‌ایم یا عملیات میگذرانیم؟ معلوم نیست. مرحمت گیرید. مسخره باز بیا. در مجلس دیروزه نصف فهمانده نتوانستم. در این وطن برای آنکه ناتنجی نشود مسخره باز هم شدن لازم میآید. خصوصا هم میشوید. قزیقچی هم. وظیفه ما این دولت و ملت ما را حمایت کردن است. این همه وقت با سلاح نمیشود. میفهمی؟ عذر میخواهم سردار. جیم، رو کارت را دوام ده. مرحمت بیایید جنگل را دوست دارید. محترم سردار، اینجا هنوز یگان جنبشی نیست. جماعت کمتر پس آغاز می‌یابد. به جایت رو. خوب بدتر با میخوریم. این چیست؟ جنگل را دوست داریم. یک نهال یک انسان. مرحمت گیرید. شما هم گیرید. رفیق سردار؟ چی معلوم شده است؟ تیز بخور شو. بخیر است؟ این چی آوا؟ چرا خواجه نصرالدین شده اید؟ بخور شو گفتم رانا. رفیق سردار، امروز اینجا یک چیز می شود. چی گفتی؟ سردارمون مرا به اینجا روان کرد. عجبم آمد. چی می شود نمیدانم، لیکن یک خبری صحیفه اول می براری بود. یعنی او هم آگاه است؟ لبای؟ گوش کن رانا، با تو توصیه رکتورانه و کسانی او را گوش میکردگی را صورت گیر. تو؟ چرا؟ هنوز شخص شوپنا پیدا نشد. خوب باشه ها، شما هم نغزکک بینید. محترم سردار، اینجا هنوز یگان جنبشی نیست. فهمم. شخص شوپناک نمیخوابد. تمام. در اینجا نیز وضعیت آرام است. دوستان، رکتورمون سخنرانی میکند. محترم خبرنگاران، چطوره که بدانید آدمانی هستند که دولتمان را از پیشروی و تاریکی های عصر میانگی کشیدن میخواهند. حتی به این عقیده هم که این آدمان را توده گوییم درستتر بشود. بله، یک توده بیچاره که چی کار کردنشان را نمیدانند و طبیعی است که دینمان را برای منفعت خود استفاده میبرند. شخصی شوپناک پیدا شد سردارم. در بین گروه خبرنگاران کلاهی سفید، عینک سیاه و موی دفتر. 90% دموکرات را بهانه کرده هر کار را کنند هم ما را به عصرهای میانه برگرداندن خواهند هم به ما تاثیر کرده نمیتواند. زیرا ما اصل زادگان، ما اصل زاده ایم. به زمین! میخوابید همه به زمین! رکتور رو پروندن. یاری تنجیلی
یاری تجلیل جغ زنید. یاری تجلیل رو جغ زنید. جنابی امان، جنابی امان. سینم شکری زیاد آرام شوید جنابی امان. چیزی نشده است. تیرهای پذیره گوش راست آمده سوزانده است. تشکر. برای چی؟ برای زره پوش. тамошобинони муҳтарам, ректори обрӯманд ва мутафаккири муосири шинохта шуда хунхорона тирборон карда кушта шуд. ин тавр бошад ба нақшаи бе мегузарем. حامیان فیلم در مرکز پرودوسری همصدا از ترکی و تاجیکی گردانیده شد. کارگردان ها دولت عبیدالله، غیور اشرف. کارگردان آواز و تنظیمگر ظاهری حسن، امیدجان علی. ترجمان ها نسیم جان تومانوف، اکملی احسان. محرر غیور اشرف. پرودوسر کامل جان سفر. به نقش ها آواز داده فیروز عمر، عاطف خانی، ملاحت عبدالله، محمدی مرزا علی، دولت عبیدالله، ملاحت کمال، زهرای حیدر، ناصر حسن، مستوره آرتی، موجوده رجب، کامل جان سفر، مولانا بانو، شیراز، سلطان مراد بابا مراد، دلربا پلایو، محمد جان شادی، فرخ عبدالرحمن، احسان کمال، سید اکبر جلالов، قربان علیف، فردوس حسنов، شهرت رحمت الله، علی شیر آدینایف، عیسی محمد جان، مهرانگیز و فرقان. پایان قسم هفتم.